son de madre, ¿no? soo dhawaada walaalay jimcaha mubaarak sii shar gareen insha allah inaad aroon ku salaamay wax soo dhawow si fiican walaalay malqaabaan ka filaa soo maa sii shar gareen partage انا دروالي مالكا سوما اوكي سفيان هو يندر انا هو يندر دتك انك يا اخويا محمد عوالي kugu ilder bagu ayaan daran waa anaka assalaamu calaykum waraxmatullaahi wabarakaat walaalayaal ku soo dhawaada nabadii t v jimco mubaarak meel kastaad dacallada adduunka joogtiin bismillaahi raxmaani raxiim maanta ballanteenu wuxuu ahaa toddobaadkii nabadii t v aan bixinaynay barnaamijkii haa sanad guurii nabadii t v walaalayaal waxaan bixinaynay edo inaad erayaal habar erayaal waanu wala salaamay sii shargareeya aan bixinaynay hadyadaha walaalayaal waan ka cudur daaranayaa maanta arrimo aad u fara badan oo xoogsan yay saaran inaan ka hadlaan rabaa waqhti aan hadyad bixiyo maaha ee insha allah jimcaha dambaan ka dhiganaya waa iga raalli ahaanaysiin maanta walaalayaal arrimihii waxaa taagan cadaalad darradii lagu hayay dadka walaalahiina soomaaliyeed ee dhulbahanta iyagoo gacanta loo qabanayo ee dowladda jabuuti habaarqada ismaaciil cumar geelle gacanta u qabanayo dad kale oo ajnabi oo la laynayo laynaya oo dadkeenii laaya geeriso ku laaya ilamaayo bulxaar 4-iyo-10 qof oo rago ciisa siiba gaaraan mamaasan bafuur laba allaayay ayuu ismaaciil cumar geela haddana hub sii siinaya sida walaalaheena dhulbahanta loo gumaado taa walaalayaal waxaan ka codsaday mar labaad aqooyaan maxamed cawaale anuu wakhti yar siinaya inuu igala falanqeeyo kadib walaalayaal waan isku soo noqonaynaa siday caadadu ahayd videogana sii shargareyusa sii gaarsiiya gabadheeni arawella ila daawada bibilsite cusub sii shargarey aad iyo aad waad mahadsantahay maxamed cawaal ha sanad guraagiibaaba soo dhowaanba iloobayba anigoo kuma mashquulaba hooyaday un bay xasuusisa iyo dadka ii dhow dhowo ay jecel anna kuma gaalaanahay sanad guru iyo waxaa isko okay thank you whatever aw gabadheenni arawello khalaas guur baan u baahanay waa inaan gursado daadeedii 20-ba ma dhaafoomay shaksiyan oo markaan been nafteeda u sheegay ma insha allah loo gursanayaa waad mahadsantiin walaalayaal meel kasta dacallada adduunka joogtiin dad badan oo sanad guuro wanaagsan iyo way jiraan ilaahay cumar dhar iyo caafimaad baan weydiisanayaa ilaahay goolkan leeyahay iyo ujeedadaan leeyahay annakii dadka nabadii t v oo dhan ku xidhan tolkeen inuu mid noqdo beebeentana ciisuu ku noolyihinna ilaahay inuu walaalayaal soo hadeeyo oo dariiqa fiican ee toosan ilaahay tuso ilaahayna waxaan ka baryaynaa habaarqaba ismaaciil cumar geela aala buuray iyo habeesada guriga noo fadhida waa anaa kandan waana isku keena nabta ciisiye ilaahay inuu na dhaafiyo aamiin walaalayaal waxaan iga codsanayaa gabadh waxaa jirta muxsinada oo muumunada oo dhibaataysan oo bugta gabadha waa gabadh ciisa
ولا ليال أنا مدن العق ورني العق تام ولا ليال أنا ورني شخصيا أنت إذا نبدي تي في تتك مساكين تأدي دباتي سنة عيسى أيام قعنت كساري ولا ليال وحاب بلا مي إن يتوحن إله الرحمن ك وحي نوك علاين ولا ليال وحي تتك نوك علاين عيسى دت حن بانهاي بين ليش كمشي العق تي أنا نو تتك مساكين تكو ورني تتك مساكين تودري دت قربا جو كو ورني رج أنت قرار فرتين بيدان قبيالة قبيالة ركبة قلور فرتي أو قبيالة بلا بي ولا لا يال شخصي عنتو ذا إن إنا نادو ريه بالباتي بوصايرة مما سنمحانا قلقلي كالا هذو دينعن هذو رير كا عيسا تي كالا دينعن كالا دينعن هبلين مركي العقي كو ورييني دعيفني مي قبيالة قاداتي العقي بي كعنين هبلين وي ولا عدو دين أنو دا عدبان ها دتكي وحو تربان لها waxay ma niyad jabinayso horaanu si soconaya waxaan baan baranaya ma dadkii qabyaalada kuurdi aw lacagin marka walaalay gabadhan waa gabadh bogta oo miskiina aw waxa layda caasho giri caasho giri caasho giri baa layda walaalayaal een farax dirdab wax joogta Soomaaliya walaalayaal way dhibaateysan tahay gabadhan muddana waan caawiyay gabadhan oo gabadh aad u dhibaateysan walaalayaal codad bay isoo duubtay أرد بإيسو دوبتي أو قال لي سببتي دا نخترك ويها شيء نخترك ويها شيء إلهان وان قال لي دوناي سوغا قبل دا نخترك ويها شيء مي ولا ليال بقول دولارو قليتان كي يوغوه الرياء أم بي أوبا هنتاي مقعيق وحالا إدا عاشا جير فارح وقبل عيسى مركا قبل حوال الله هايسا وولاشينو صوماليات عيسي حوال الله وضد سكوميدا ولا لان هاي قبل دا با هايسا مده هايسا قبل دو آد بو نباتي سنتاي marka walaalayaal codkeygina gabadhana dhageysiyaan raba anuu waxaan ka yidhi lacagaan urunay walaalay laba toddobaad oo ugu dambeeyay dad masaakiin aan caawiyo oo lacagteeda ka caawiyo ku shaqeysanay ee anigu paycheck labadii toddobaad mar buu soo dhaca dadku way garanayeen kanada jooga ilaahay baa igu ogow waxaan helaba anuu dad uma ku caawiyo shaqsiyanteeda aakhiray ilaahay inuu igu dambe dhaafo aniga iyo waalidadeed baan jeclahay ee imikaan anigu shaqsiyanteeda waxaan gacanta ku hayaa ma jiro lacag madrasadeed uma gacanta ku hayaa taana madrasada waan dhameynayaa insha Allah marka dadka muxsiniinta walaalahay waxaan iga codsanaya gabadha walaalahay inaad caawisiin lacagtu waa $100 oo ciiso gabadhuna waa gabadh ciisa marka codkana dhageysiina gabadha haysa ii samra ila dhageysto bismillaahir rahmaanir inaad ku siida waxaan hayaa gabadh ciisa السلام عليكم مجيء قاعة الرحمن وقبل عشان ده نروح شاي ومتشتكين ربع عنا اللي وعم كسر جيدا رير إيران حواله وحواله أنا هاي ستة اللي هي المسلمين ما يسلم ميت برنما إيران وشاي صوت عمر كي هرا قبلنا وقف حوا هاي ستة مينهن حتى أنا هاي دوي بكسيد رتو وقف كحنا وصلنا سر كسارة مركي أحنا وصلنا علمي هي رير كبر جيدا ولا لو هي قاتين ayaa ruuxum hayso anay gaala daara dhic karo waan la daara dhacay hadda laakiin xaq barka maray oo gaaray madama ay qadiinta ayna dare suuq ciiso waa u dhameynayna in yar baba wadde ayna dare suuq ugu raadinay gaay ciiso ugu saaraad muslimiin islaamnimo wax ku siinayso hadda idin kana waxaan leenahay ilaahay reen la garab go ilaahay in dhiso fudayo site wana jiro noosu caawiyo caawiyo gabadh waa gabadhiinii iyadana ilaahay ha caafiyo ducaa iyo garab kale inta u baahan tahay annagana wixii de garabkeenu ha ahayno waan diyaar u nahay anaga waxba gaarta ku hayno iyada waxba dhaamin insha Allah ku waxaan rajaynayaa in kali ilaahay inuu ni soo fududeeyo inkii ilaahay walaalayaal waa $100 beesha ciise waxaan ku codsanayaa gabadha waa $100 walaalahayo $100 u dira waa ka lambarkaygu ku qoran yahay magacaygana waxaa la yiraahdaa caasha faarax caasha giri faarax baa la yiraahdaa walaalayaal waa $100 dhaqtarkii kale way heshay waa u bilaash $100 u dira aad iyo aad walaalayaal waan ka baxnaa waxaan isdur taageynaa imika arrimaha ku saabsan meeshan Soomaali leen imaamul beledka iyo Ismaaciil Cumar Geelle oo bilaabay dadka masaakiinta ee walaalheena durbaanta inaa la gumado la xisbataa aqooyanka Maxamed Cawaale iyan ka codsaday walaalayaal
نبدي تي في إنه كهلا أقويان كوختي هين أنا كعد صدي إنه إن يروني لفلا قيا أقويان جمع مبارك كسر لو برنامج كنا بدي تي في. بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته نبدي دادي أنا ما صدتين فرصة قاري ويان وعروت هذا والله وقلتي مركا طول مرد يعني شاء ليستي إنا مارتي أنا أقول لك لفلا قيا أدي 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 محمد لما بهلا بطبعا كامري دت كقار كود أنا قد صاحب كين وات هاي برودكسر كين وات هاي أنت وديك بشه سلاد بكو سعت إجرا الله وشداني نام كون نكون سنة جورا وناك سنة ودي رجيسة وات مهات سنة أقويان أقويان وحن كه سنة يلا بقى الرمادي نزدول تاجو توجو الرئيسة وح حصل أرنت إلهان إلهان عمر وقبل سوماليات سلا دكسون تاي وقبل كسو جدا بلان أو نانو نهاي أو واحد بلودي أنتي كجرت البرلمان كا إن فرماجون ريتو مدحويني ومدى الصومالية ده كرامة دلها مرك بلان تكتنا واحد قاد العك فر بدن باي قادو قلوين كقوم اللوت كا يخنسين تا ي ال جي بي تي ده يو قلو لين يسي العك بي جيسي أنت جوك تحلكا دولة دي الصومالية وحو مترين فرماجي قبيل كو ريتو dad keegi budlaan joogan waxa uu tartaabay yaraatay ma jiro imikana way u yeesa bal aqoyaan umada Soomaaliyeed uga falqo uu umada reer Jabuuti arinta subhanallahi rahmaan rahiim horta waa rutaada ilahaan umar waxa ay ahayd sida dadku way u soo yihiin xidbaan baarlamaanka hoose ee la yiraahdo representative panela senatorad baa laakiin waa xidbaan oo tarmigeen labada sano ah بحيث واحد بالوقت كصوتة واحد وطلع مرفع أي majority جهايين أو وبطلع الديمقراط كا إن يكمل نقطه قديدا أربعة تبدا بقادر سن بعلمك مرفع كا قديدي واحد مكا majority يكون عضي بعلمك ربيبيكا مركا نك ربيبيكا جا باي مرفع كسيستم كل حويان حسبي ماجوريتي كان نقضى السنة كا إيه واحد يبقى نظرة ويا نقضى قدومية قدومية واحد وريقي من واحد يبقى المكارتي لنا إيه بركة إيه وقرنية إيه لغا سعر قددي وانا لغا سعري وإيه بك قددي أنا ما أتمدى كم دماها لكن أنا واحد سويدين إيه صومر إذا برورتا كا إنا قبيارة وهو أماريس وطاقيريس إنا صومري نمو أنا واحد السويدين هي محيو قبطي تدك الصومالينا إسك بدا حتى ودنا ذي أبو إجراء حتى دقن هل هلبين قبل كي كصوب حلي من الصوت دقن ماذا حتى كصوب هر ما كرر أي ولي بعري الواحد لو ضو هنا وذاك يجي يتعرف العيسى يريدو من يهودي يخرع ضو مسلم بعيد أي دورا جابوا إلى إن أنا كنا العيال وهو بس سيسون لا سيدنا مسلم هاي مسلم ما هو بين أفيسينو بتوع عرضي حتى بدو بي مراكش كل تغيير يجري وكمان نقطة تغيير دي يكتبوا رئيس واحد مو ده يعني قبل أفريقيا ولا أو سوماليا ولا أو سود جدا أو ده كمان عرضي يعني بباتريسن أوليتيكا ده كمان دوغا حي صومالي محمد كسو كردي سيقبله مركات حي صومالي كسو كردي سيقبله حيطا برايكا كوينو مرافقين ايو وحو ديني مركي اللوح وديني ايو انتا انا على قبطيك هم كبقى قالوا سيدنا شباب مرادة غالبان عبدال كوغاو الاليان برايكا كوينو ديني وها شينو يروشو ابستين بيلا ابستين وحاكا نغلتين عب مرا عمر عضيرينو ومرا ديني ومرافقة دي دو قد يدو لكن سمراك بوتي دي ما لنا إياه أركيد دي دو ورغان سورة صومالي على قام سيدا تشكتين فرماجي دي بدي قريس لكي دي العبارة الدني دوبي عبارات كي إزرائيل كبقى دي بوكي بنتلان دي كدي بوساسو
يوم تكتي دوبان متبيسين لحق بي كيسي وارت هذا وصيدة يشاري أمر كيسيرو لحق بي كيسي وحيو كيسي دوركي قابلوت كأي جسية دو أوليدي مركا واحا أي ورطة أي فايدة وهي سيد السواري ومكرنية آدياد آدياد أما عمي جالان لها مركا دبايل لك قادو إلا دلع عرو لك قادو آدياد أقو ينات بادو مالسان طاي وحا جرا ملحوينا اسمعنا لمر جيلي آر تقاني دو كاغيشة كين كرين wuxuu bilaabay inuu dadkii noo walaaleen ee Soomaaliyeed ee degan ee Lascaanood ama Buuhoodle inuu xamar tago oo sheeko beebeeno ir Soomaali iyo ir baanaha iyo daarood baa lagu xumeynayay wax sida hubn badan inta la qaado maamul beeleedkii la geeyay sida aad ogsoon tahay deegaankayaga dhulkayaga Ilaahay baa dhul kale Ilaahay ku soo kii dhulkeeni awooyashin ka yimaadeen ay ku aftirsaneen sayl lugay bulhaar aga barcel sheer ceel leeyahay sabuunaag farda dhuxir qarbadada inta ayo dhan cali hay waxaa lagu dilay 14 rag oo ciisa oo siiba gaar ahaan mamasana rigal bafur laba iyo badraxan ismaaciil umar geelan oo ku sii farxay hubu wasiigeeyba oo waxaa laayeen waa reesa matar oo ah madaxweyne muuse biixi qabiilkiisa aqooyaan waxa ay wax la mid ah maxaad ku oranaysaa horta sanad sheegtay aad arqada ismaaciil umar geelan oo ku magacdeeda ana boore sax كارتي وليس وكل ما تيني وطارين وصومالي ولا تو لكن ما تولى في شيء برضه الكلب يدور يرجع مكانه ويترى عرفت خايكو مرور بدك بخايب حتى ابو مال الحر يكون فول بيبل وان تايم يو كان فول ذا اول تايم دب مرور بدك وما شيء كرتي السقا وحق وضو وجدت كرماها خيرات بلدك بوحة صوماليا لمن رأيك البيض وشق يا صوت بيصدي إلى صوماليا حاجة كلك لكن سؤال بربا أي دب بدن أو صوماليا سويدي أولي بربا إلى سويدي أنه باتو نحاي قيدرة إنتالي حاكي أنتي ملكي مجالة قرأ أي تري أنه وحسو مدينة ليلة أنه ما أمسي Why all this fuss? Why? ما يسويدي أنه هذا أنا وشيء. وشيء. سوماليا سبعة تايما أنا ما. لما ربيني. سوماليا تركلي إلى يبسكو تبعته. سوماليا بدي مسؤول لقته. نحاول ربا إن أي سبعة تاي. أنا ما أي خيار أنا برا فقط أسير نورادان أو كم ولا يجادي. وين يقول لي وين سوماليا بخي سبعة وبحث إلى وا ولا يجادي. ما حصل يقول لي وين وين سوماليا. بعد هذا أي سبعة. مايا. because waxaan doonayaa liban kan ii door ee xayirada ku nool ah ee buuxa bixiyo in arkiisa ugu tago waxa la doonayaa laga daslasho duka khayraadka khayraadka loo baahan yahayna dareesidu ku yiyo ay ku jiraan ee ka duka doon baa ku tago ee tokara ee ka duka eelal bacrimo la ku jiraan kaas iyo lugayo dhulkeena exact waxa ku soo socda lugayo kaas waa eel weyn baa ku jiraan حدر اللي أنا بارتي أنا وين ما كنت جريا واحد كنا كنت جري منطقة على واحد جري دائما سنة فرحة وين صح واحد كنت جري بارتي الألومنيوم كا بالك أنا لسه في حديد صح كونفورت إسكينو بوتاش ما يجي يجرا خيرات كا بترو بقى الصومالي هنا سبع حاطه كل التكلف ليوز وإيمان لهين sida xasse sheekho kale yaa la rabaa in la shaqo dhigto waa ka shalay toore dubay ka iibiyay dalkiiba dubay iyo u shaqaysa dubay cibaaraadku siyaasadda arrimaha dibadda ee maraykanka ku hirgeliya haddana reeti dubay baa xisaab galaysa niman bay shaqadu dhow fulinaya oo kambaniyada waaweyn ee patroolka guranaya investment bay ku leeyihiin فاميلي قدوري اي هايستا بغوتوري دا هايستا شيفرون الارامكو موبيل وحايوردن هي كمبانية دا مايني كأي مدعمتا انفسمنت بكولي اديا بركا واحد الدولة يا سوماليا هي كاني سوماليا انا حقا كده جوبا سنة دلادي يا واحد الكي يصير خيرنا لكن ما تبي بروشينا يا رين بردان الباتي قضايا ناسي waqtiga imi dheeraynayaan waxay rabaan inay iibiyaan odayada aad garaadadeedii garaadadiina iska ilaaliya iyagoo fulayo ka yaaca dhulka iniga ku soo celiyay waa dhalinyarta waxaa la hadlay iyagaa xor imiga xoreeyay
لكن مر أي وقت سيقطع على إني على الجيران أكسون هذا هذا الكاسي وإني أسوء علي ليه دورده وحي كفا إذا سددك تايم بكفا إذا وقتك وقتك اللي هو بيريني واسي إنت عددك أي كرجبان لكن إيب سنو فريقا يرون أبودي أشير ما كجر نايو وابين بل يرتر الله سعر وحلو شعيا كسو بباشا وليم وغريمات 24 hours a day أعلن أي كوكين ويان وإلينا بعض أديد وأنا ذكر دلي لحينا لك لإبسن تحدينا يا لك لقضري وأفكر يا عزيز ماشا قرب الأرخي إلى حتى هو المغربة ويكعي والمغرب للمغربة كعيا وكتسكر بلينا وحي كلين وأجي أنا حصوكنا الحسينة فرض نوع يقول حكومة الصيادة صح لكن بقعية لكن لكن ساعد موسى جيبون أبوكم إلى لك عبسة موسى كبقى وإن الدين وإن الإنسان نفسك لكنا بكنا نرفي عينين ولن ناس على الدب ودلو عروا كان ساكعا آدي وفي الهيئة حب لها مرقورية حب لها إلك موت تورا بك رياحا وانوناي وانوناي ادي محمد ugu dambeyn waxaan rabaa barnaamijkan waxaad ku biirsanaysaa ku biirso inay isoo gabagabeysid maxamed u fiirso dalkeena imi ka waxa lagu leeyahay dhagaxdi cameroonegi cote d'ivoire ki waxa kule eh mon ami les filles isa ils ont besoin de bangala ils n'ont pas de gros bangala ils ont besoin de bangala bangala matkam bangala بنغلا waxa ka dhigan tahay waa language ka faransiiska ku hadlaan dhagaxda iyo jireerka adoomadu waa awrada ragga xubuta taranka weejan ee ragga bangala weyn buu baahin bilay marka hatta waxaan noo keenay dhagax iyo ku gaaban gaaban oo fool xum oo inuu Jesus ka dhiga waa nin weyn ha ee naagta comedian ee naagta fudud weyn la qaba maxamed dalkaygi dhagax baa gurtay dhagax awli door baahay saad muuse imigana dhagax iyo dhanba isku soo sheegay عيسان إن الدين توحي ترى قوم حن ماذا حوين حن عيسان قولا باي وابير رنج بوشورك وحصل ذلك وانكو فهم وانكو فهم وانكو فهم هذا كان لما يصل وانكو فهم نعم وحي ترى دين تو قوم ماذا حوين حن هذا ذلك قوم كاحن بركوص عاي بلا قوية صونا قوية اوكي وعمل كوشي يا داعي يا داعي يا داعي يا داعي يا داعي كنال بحتى دورك وقتك صح مركز كنال وقتك ناكتا سوي دمتي كانت هي الدولة يسد هي الشوكة بحلو أي دولة نقلتو بهم دولة روحتو صح رجل هذه اللوبي الوامي بوها وقعد اللي رجل خمري إيو خزير كدولة هي رجل وجير ووي بغرا هي بارت هي خسير مدوبي خسير كحول مدوبي وي أورانيو وي أوران وانو والله إي شيء أنو والعرقي أنو وحما كادو أنو إلهي قد بداف كنا لي لو برحلة الرعج لو والعرقي شارو قدرة كسر ورد مركز جديد وقلون من بختيسة انت اي عدد بيسكو بوشي سي باهي لكيسة يقو قطع الله ورد قفكي باهي ما لقفة ايدي سنية صح باهي ما لقفة ايدي سنة ورد تناغا نسكا بابعية رجل صوماريد ومراجل صوماريد ورد نبي اركي مرا كي اركي كي اركي ربا كي شاكي كرسا صح لانا تيك تاك صوف ريسان يقول ريجي مجيه داغا وريو صوماريد رجل هو العالي لا رجل صوماريد وحما عيان يعني حتى أنا كون وريه قرباء كون له واحد قرين وريه كون مريكة كأي لعنان ما له بيوح رعي لو داو ما دينا تريد أروش عليا لو داو واحد قرية تبا قرية سلو داو لو داو قال لو داو واحد ورقة رقة أتقى لعنان أتقى أوكي يس لو داو ما دينا رقة رقة أتقى لعنان أتقى وداو لعنان مكري قادين من قادين إيشي إيشي دويته نصر بكتر جوا صح قبل يرى الصومالية بكل مكان يعني تبقى حياة حالة تبقى الاشتغال بقى صورة بحا صح عادت الدكتورة ده مش هدو يسكن اللو داوة يا ما كل لو داوة يا يا راعجز ما كان رأي ناقا يا رددد يا رحالي يا جالب يا رحالي بليو حروم بحروم بحوارك هذا ايو دي سبيه ولا ليه ما يحيط حنوك يكمل بعد رنين اتقريا ناكتي لو انت يا دلال لو قلت يا رجل اجاني كل واحد دلال لو قلت وين بابيا ما دلال لو قلت يا محل غبي ادي يا لقويا بركه واحد كان يقول انا ماشي جبوت ابو صار نقضوا اكيد شيء قلت ريل كان اسلام تلخ الرابع صوت طلب كو قاضي الى تريدي
كتي أما دون إيه كتي يلا وعي سبعة أنا على رود ما بابير وعي كابون صح وعي أوتا ودون لكن إذا تيجي الدورة يسيرو برجل بركة فرفورة بكتي يا نادر نكتي صدر يا راتو كلا دور كم كم بقول سدا صح ولي ورجل نرجل نواكالو نكارنا نا نصيرنا نلوم نقاريو
وواحدة من سكتها حشيشات دي بجيبوتي سيدي جاك مالك سنوي بلا الأولي أنا بكين دي إذا صلاة يتوصل ورتيدي حد كشي كانس كم كم الدربة من طلع عشيدة مثلا كمان واحد شريسي سكات كديك أنا هبو إلي كان يحاد والله كبسنا دي كده إيه في مرة خلاص وعلك كجرا إيه كان دي لمدي صح بعدين كان عندك كل يوم ولا سكر عصير ده كيف كان قصير وابن بلا صح وابن هذا هو هو سيف كان سيف بس في سوا كان يعني دكانية صح كود كيس كان له كان كيف والله كان يجي عندك هو صح ما حد كان له بابي ليا of course هذي أنا إذا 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 السلام عليكم ورحمة الله وبركاته. ولا عليك يا محمد عواله وما أنت وقت جيسي وقت دارسية أد بوما تسين يا قويانكو السلام الله عليكم ورحمة الله وبركاته. ولا عليك ونبدي تي في وبرنامج كيكا ولا عليك سوق بقبيني أنا يعني وكان لي حالة جرت وقت قال لك جوكو ذاتك ولا عليه هنا صومالية صلى الله عليه وسلم حوق يا مالك عيسى أنت اللي قاعد يا اللي جاي مامول بلدك الصومالي لين نن بربهانتا ودقن بربرا دول كيسيبا لقى قاتل ولو حوق شيكتي waxa uu xog sheegtay suweer awal reerka la yiraahdo barbarana waxa la qolo la yiraahdo ciise muuse ciise muuse waxa weeyaan dusha suweer awal ba la isku raasada ciise oo kale celeeyo kale ay isku yihiin amba sida dusha mahalle saaxib sida wareeba saayo kale isku yihiin walaal leelega wadaga daro ka soo lobax dire dhulkiisii ba laga qaatay ega aan yar reer soo ba la yarka akil feel bal bal ma la dhulka ay ga مشا ولي هنين دول بانتاي لما قادي كرو لما قادي كرو او لما بحين كرو او لما تاي كرو او لما دوان كرو مر هدي ميل دول بانتاي دول بانتاي وكو عبريا وها صوكالي يا وها لميدا ايوك عماني او كان بها تجي مركز وهاي نهر كوب كيا بلا خيرتني افريقيا ما يسكت سنين هل كان كمان دي كرتو صومالي لي كمان دي كرتو دول بانتاي وها دراي ساق دول بانتاي ساق ما دراي أنا أقول لك أنا أقول لك الله أقول لك أنا عبد الشكور ورب عيسى كدمر في عنا أنا أقول لك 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 أنا أقول ولا لا لو انك اركي دلك جيبوتين سيد دونان بك سميه وحي دونان بي سميهان وحي كو شيكيان دمرك عيسى سدا بان كو سمين ارغوغ لوغ هيغي دوكدا وحي كو شيكيان وادي ابيسا ما انت دولكيني عيل شيخ وحك عيسى كلي اسكدا ريرك وحسينا يا سيده او بهدليان ما ماسنك ما ماسنك كل او دورتا بفور لبا انا هبلو غان جعل هاي اغرا لا ده كلمه داينا ايران رغوغ يا دمركوغ بفور لبا اسكمد بينو انكو ديغ نوغ اراي عيغالكي أفرت قد بورشيت تكسانس أرض ما ماشي كجسرني أنا كي بدر حانك قلوا على عبد الله يلا ورم بدر حانت واحد كرو يريري خب بدن بنو نوسو اللي بعيدا كي أر أريوج أرونا يني يكوجي ولا لا أفرت ما قد فعل لا وحل عكت بحنا هنا وأنك المحل وزيرك وزيرك معاه هذين إديكيشن وزيرك مو جمع كي عيسي وحلا بريا قال مدي وسخني مدى على بريا وحو دقوا مجر عيال كير وقت كم حبنا ما قران وحبنا ما خريان فاك إلا أنت هذا ولا غير مسوق بقبين يا برنامج كي هوتيل كعالمي إيه كان بيسكي أي وزيرك وحبر شد قرن كي يتوبر كحرف ضها مصطفى محمد محمود الله قبطي مرت شرف بلارن مناسبة دا عزومة دا اما مرتقات كان ايا وحي هيد مدى يوفد سي وزيركا باشا دريد دا شيخ عساق او وزيركو كسو جيدو مناسبة دا او هيد ميت سي وين نوسو اقاسمي ايا كسوكو حمناها يددكا كسو عدا باشا سي وحا كسو قيب غري مسؤولين كالدوان كواسي او حلال هورا كسو قبطي وزارة دا وحبرشا دا قران كا يسودو قلي مسؤولين كالي او حلال وزارة دا كسو قبطي دولة دا جبوتي حفلة دا iyo martiqaad kan ballaaran ee wasiirka loo qabtay waxaa ka soo qayb galay dad aad u fara badan oo mugooga u weyn uu ka socdo odayaa dhaqameedka iyo cuqaasha iyo waxgaradka iyo culimada diinka beesha dur waka walaalayaal waa inni ka arkay nin ciisa eega dawaan waa fitrinaya nin ciisa oo horona oo ahlul beyd nin ciisa oo urweyn oo ahlul beyd ciisa dhan oo ahlul beyd haddana waa la sii kala yahay
ما أورن كرياني غور هرونا هرك يقاسكو يمدن أنا فورلبا أنا سعد موسى أنا عيسى كلا رابتي ولا دون ما أورن كري بفور لبا ره رابا أو أدلا بدأ أي هذا البو قلب حان بدأ أي واحد سن قلدا أبتدي دون الله يرحمه ودد في منافقين هين هذا الكوقع أنت أوفر ده وعرورتي فرعون إلى جدا بدافع كلمة داي وأنا أقصد كلمة داي اللي تلقي ويسامح كريان ما موقد ده سن قلوا قارك ده داين الرك واسلا ويعرون يعني لما دام مسيين يكو يد وحبا هذا الكي كم سوق قاضيان يعني. أقدن ده مقاضيان يعني. ورفا هذا الكي جينا كوسي ديران ما أورن كريان أنا كوري ريبل تلقين هاي سكوي مادو هني يو بانت وحان نتوسنا ده الحسوسيتين سدات سنة ورتين وزير ردودن إلى ما يخدرها بس ذلك جبوتينا لغو قبطو مالنتي دارود لغوح الروبي 18 مين مالنتي دارود اقا دبوانياش وقوة وينان قال نقوش عنك يا قويان محمد عوالي يوح نبدي تي في وردن عناكو مركان قال ليو نبدي تي في وردن ما شاقيا معال انتي تاواني ساي تاقيرتي انتي نعب انوين نبتات دبان باير عناكا محادو تراها وراني فاني قاما واسم فاني نعب وحرنا ني شاقيا وحان نتوسنا وذ هون اللي كاب كعلى عبد الفرح لوريني ينتي سو جامعة تيلي بالك دقم كهاي عيسى هم هبلا عيسى اللي قدر يقوى الله قبيه قوة كل الدنيا إنه بعد نعسكي أنا كان تسنعد 18 مايو مالتي دارات كم رايحانك ريد ديني جاي يوم جرتين كم محمود سليمان كا كحرو بين الدوركو يدلك جبوت اللي قدر جاي مركي بين عيسى يا أبو سائر إن بديد يا محمد عوالان تسوي وان بديل إن هرجيس على قوة بتاع مالتي جبوت خذت قبل نمذا وأنا كشلي كان جاجوسي روفيان فرانسيسكو هاي محاي قبل نماذا إذا كحصيان وذلك عقال الله ونحرستي نكي يلسو ما فرسيسو لما أقوم سناني جبوتي ويحد لحظة ما واحد دانا سو هويا بقال ما هين إيو محاي دين دارود اسماعيل سو ما هين إيه لددك واتولك نسيبا من ريحانك أبو ياشين مجارتينك سو ما هين أو قرتين لك نجعل هذا ما أنت عالشيغ يعال لالي سبوناك دولك إن إياد دوني سو سعد مصمد دونيان وخد رابيس العقد ما بحنش يكني وزيرك عيسى دلي ولنا مركا ولا لا يقع عيسى أختيال أختيال والله وبالله وطالله نكا عيسى أما قبرد عيسى إيسا قبر ولا دلين إيسا كلمة قرحج إسكو عدد إسكا في يعني يكوى لوم أويان أبر جعلد وإسكا خير كاكو بغن ميهدا دارت حنون عدرة سعد موسى عيسى موسى قول الله يرى دوش الله إسكو يرى الصبير أول وحي نقن عبيهين المهر دلان وحي كن عبيهين مجهور أول قد بورسي قد دمر فلعناه قد بورسي قل ما هي دلنا ويجعل هنا قد بورسي هنا سابع النقد أنا لمت أنا نقول ما بتلين بلا بدأ هنا بورسي تيم إنه جيان كسر نقد دم هذا نقوله تلين له أو بورسي تين أبلا قر قرح بدنا يدرويش تدارو إسماعيل يبل باهنتي يبلا مجرتين كم هويا حوالله حوالله أسر كود ودد عيسى ولا لين وعيسى دين عبر زوين وانت في ودد كين يك بحتى هنا بورسي تين ونقوله تلين لها أنا بدي أحد ينجز كورسنه ما واحد نود هو عدو الله أنا لما قرشه ولا ليه لأنه بدي تي في ويلك ريج وتوش ذا مباني ده تيك توك جايز هو قلا تيك توك جايز سبسكرايب سمية دعوة الفيديو هي شلي سمية مكسر بس هذا دعوة تيك توك جايز ولا ليه واحد بدن معلومات بدن تيك توك جايز وقبل حيا ولا ليه لو قدام بين برنامج كي واحد نجو تسوي علينا ولا ليه قبل دام مسكين تين العويسين حمر بيجوكتها حمر بيجوكتها ولا ليه عاشا وحالا دا عايشة جير فارح وحي جوكتا حمر بي جوكتا وقبر عيسو دباتيسن قبر ولاشين حوالي اللي جوكتا او حيسا ووحو اللي بو قبطو ولا ليل قبر دا وحي ربطا ان وحو اللي بو ويه الشي ولا ليل وحو اللي بو ويه الشي ولا جاحيا بقول دولار مبا كدبن بقول كا دولار ولا ليل انا دو درتين لمبركي قواكا وحالا دا عايشة جير فارح ولا ليل انتما نقعد سنيا ميلك استاد على دا دونك جوكتين ولا ليال وانا بدي تي في سلام تيك توك يوغو سو غلانا نيو فيديو غا سو دالو غريم لا و ام لوبيبا ماركا امين شقيني سي واخ واي لوبيسا لبطو دوبان نامين لبطو دوبان صباح او فانا امين كلا شقيني ماركا وا كدين عم بنيغا داوسينا نبديد ويل دتكو حجولين بدن كويل كريج و تو وشنا هدا ولا ليال السلام عليكم ورحمه الله وبركاته ونبدي تي في ويل كريج بو تو وشن دليا ديبد بو ويل كوكورا تيستانت جبت لو غورتو ولا لا يروح عن نيشيغا او نيوغيسينيا لبدا نا داركي سين من دلك جبوتي بي كتر سابرتا كنا خولها جبوتي او دم بوقاتا وا مصبيح ولا لا يال مدحوينها جبوتي اسماعيل عمر جيلي ولا لا يال باشا دور باهانتي انو قمادو او حسوقو
ايوه قلت لك على اداراتك خب انا بدلك جيبوتي لك كاني ولسوق اللي ناشي مع مربلات كالصومالي لا مصبعي هذا كيسين قبيل كيسو قبيل يرو راسما ترو ايتوبيا لك كاننا انك قبيل كيجي ما ماسنك ادقنا لغاية ادقنا السيلة ادقنا الى ما يبو الحال اغفر ايه تنقف ايه راسما تركدي لين وانك قبيل كيجي ما ماسن عيسى كلام يسكد او اسماعيل عمر قيل لكو فرحو قد داواني مركا ولا لا ايه صومالي دو حن لين اسماعيل عمر قيل لبدا الدين اسماعيل عمر قيل لوا خنزير دمير لحين برباهن طو وخنزير دمير لحين حبرت هذا دلك جبوتي حكمته قف كي دونتو يا وحنا هذا قف كي دونتو وحنا ما نقض أنا نين عيسانا عيسى كسوكي أهل البيت دلك جبوتي وانا نين ولي إيبا تليو لو تلين بانا من مدحويني وري حسن قولادي لما خنزير كان مالك شفر بيا نين وما سنانا هذا هنا يورو جبريل أو بكر وعدون وقطيا ودلك جبوتي كدرين هدو تبو حلقا كدو فكرة دابا مالك الكدو أنا وويل عيسى يو يسرية عيسى دلك لانا يكور horroni u weyni waxba kama dalka jabuuti inay roqoti waad jabriil abqoro oo qamadi cunay iyaga kaga sharafay naxan heer ku nagaarsay ismaaciil umar galiye kuntu naga dhigay meel ciisa lagu leeyay oo ku faraxsan yahay oo ku daawanaya 14 qof oo rag oo maasan oo lagu dilay bulxaarna maanta farxad walaalayaal walaalayaal ciisu waa falastiin bulbaantuna waa falastiin bulbaantu waa dalka dhigaysay inuu kuna falastiin baa annu kuna falastiin baana من آخر كأنك بقولين أنك دولة دي توبيا أحمر دي قطدي عنفرتي هي دولة دي جبتي وأنا الله لقاها ناس ما دي أنا بديد وأنا أتصنت هاي تي في أنا شو ما دعريني ولا لي إن شاء الله جماعة ضم بي هدي دي بام بحنا إن إله هدول نفط دول تاي صوت يار جلوبة هدي دي بام بحنا إن واحد نقعد سنة أنا ولا لي أنا فيديو جي جسي شر جريس سجارسيا قبل ده أنا عاوية دول بهانته ونقولين إن شاء الله أديت